معنی کے ہے؟ معنی اے ہے جو تیرے اتے بلڈوزر پھر ونڄن، مصیبتاں آ کے تیرے وجود دا چورا چورا کر ݙیون، اوندے نالوں امید ترٹے نہیں تے ہور کݙاہیں لڳے نہیں۔ اے کئی شے؟ ایہا توحید ہے۔ اللہ سے سب کچھ ہونے کی امید، یقین نہ، یقین والا درجہ بعد وچ ہے۔ اللہ سے سب کچھ ہونے کی امید اور کسی سے کچھ بھی نہ ہو سکنے کی امید۔ ساری کائنات دے مصیبتاں دے پہاڑ ترٹ ترٹ کے ڈھہہ پون تیرے سر تے، تیری لوں لوں وچوں آواز آوے کہ ساری کائنات جتنی بھی ہے تابڑ توڑ حملے کرے، استبداد و ظلم دیاں مستبداں کرے، مگر جوں جوں مصیبت ودھدی ونڄے، اس دے نال امید ودھدی جاوے۔ اینوں کس ݙیندے؟ اے توحید۔ لا الہ، نہیں کوئی امید دے لائق مگر ہک اللہ، ہور کوئی نہیں۔ اس امید دیاں تݨیاں جے ادوں ڈھلیاں تھی ڳئیاں، لا تیأسوا من روح اللہ فإنہ لا ییأس من روح اللہ الا القوم الکافرون۔ جے ادوں مایوسی تھی ڳئی تاں کافر تھی مرسے، اسلام دی رتی باقی کوئی نہیں رہݨی۔ ٹھیک ہے، امید کیندے نال؟ مصیبت زیادہ آوے نا، تے ہتھوں امید کیندے؟ ہتھ ونڄے۔ جیویں جیویں مصیبتاں ودھن، اونجے اس نال امیداں ودھ ونڄن۔ 43 سال تک حضرت ایوب علیہ السلام تے مصیبت آئی۔ جیویں جیویں مصیبت ودھدی ڳئی، اونجے امید وی ودھدی ڳئی۔ وچھوڑا زیادہ نظر آوے، امید اس نال زیادہ نظر آوے۔ اللہ فرماندا ہے، توحید دا مطلب اے ہے کہ تکلیفاں تے مصیبتاں تینوں بھن کے کرکچ کر ݙیون، چورو چور وجود ہو جاوے، مگر وت وی تیری امید ادوں ہٹے نہیں تے ہور کہیں دے در تے۔ اچھا، ایویں ہے کہ نہیں؟ کیوں جو موحد نوں پتہ ہوندا ہے مصیبت ݙیندا ہی کون ہے؟ ٻولو۔ تے وت ہٹائیندا ہی۔ اونوں پتہ ہے مصیبت ݙیندا ہے صرف بھٹھی دے وچ گھسیٹے ݙیوݨ واسطے، ول ہٹائیندا ہے اس ویلے اس نوں رحمت دے شیشے ݙیوݨ واسطے۔ اس واسطے گھبراندا نہیں مومن۔ موحد وت جیلے مصیبت آوے، اونوں یقین آ ویندا ہے، کون پیا ݙیندا ہے؟ اس واسطے تعویذاں در نہیں بھڄدا۔ آئی سمجھ؟ تعویذاں در مشرک ہی بھڄ سڳدا ہے، موحد نہیں بھڄ سڳدا۔ قبراں تے جنڈیاں در نہیں بھڄدا۔ چیں چیں تے ٹیں ٹیں تے کدے مٹی چک تے کدے کھڑکے در ونڄ کے پڑے پھیر ونڄ تے کدے غازی عباس دی تروہیاں تے کدے کائی شے تے کدے کائی شے۔ مردا مر جاوے، ادوں امید کھٹدی نہیں تے ہور کہیں نال جڑدی نہیں۔ اے کئی شے ہوندا ہے؟ توحید۔ کیوں؟ اونوں پتہ ہے، حاجی ابراہیم ڄاݨدا ہے، جیلے مصیبت ݙیوݨی ہے تاں کئیں ݙیوݨی ہے؟ جے ول ہٹاوݨی اس تائیں، جے کوئی میتھوں پچھے جو مصیبت ݙتی کیوں ہس، تاں او آہدا اس واسطے جے توڑی رگڑے نہ جھلے، او توڑی مہندی وی تلیاں تے رنگ نہیں کڈھدی۔ رنگ لاتی ہے حنا پتھر پہ پس جانے کے بعد، عقل انسان کو آتی ہے دھکے کھانے کے بعد۔ چلو ٹھوکرے نہیں آندا تاں انج آکھو، اللہ کریم دا قانون ہے کہ مومن نوں ایمان ݙے کے ول رگڑے چڑھیندا، جھپیڑے ݙیندا، تاکہ کائنات دے سامݨے عملی طور تے ثابت کر ݙیواں، ایندے وجود دا میں کچومر کڈھ کے رکھ ݙتا ہے، مگر لوگو، ایندے دل دیاں تݨیاں میتھوں ہٹیاں نہیں تے ہور کسے پاسے بھڄیاں نہیں۔ ساری ساری رات ٻیٹھا دعا منگدا ہے مومن، ساری ساری رات دعا ٻیٹھا منگدا ہے۔ ساری رات پیر سڄ ڳئس، وت پھٹ ڳئس، مصلیٰ خون نال رنگین تھی ڳیا، مگر اݙوں جواب کوئی نس ݙتا۔ انہیں دل اچ تھوڑی جئی اس جھات ماری ہے، ہک دل اچ خیال سٹے جتھوں یقین آ ڳیا جو واقعی مصیبت ݙیوݨ والا اوہو ہے۔ وت اس دے بعد ݙینہہ نوں وت اٹھیندا ہے، وت مصائب آ ویندن، وت مصیبتاں نال مقابلہ لیندا ہے، ہٹاوݨ دی کوشش کریندا ہے۔ اخیری یقین کریندا ہے جو شک نہیں میرے راہ دے اتے مصیبتاں دے کنڈے وچھائیندا کون پیا ہے۔ وت اونوں یقین آندا ہے جیویں وچھائیندا آپ پیا، ایویں ہٹائیندا ہی آپ راہسی۔ مینوں ہسڑݨ دی ضرورت کائی نہیں، مینوں کدائیں بھڄݨ دی ضرورت کائی نہیں۔ اس واسطے آہدا، رات ڈھل ڳئی منا منا کے، رات ڈھل ڳئی منا منا کے، تے ہوٹھ تھک ڳئے بلا بلا کے۔ سوہݨا ٻولیا تاں وت وی کوئی نہیں، ہک جھات ماریس روا روا کے۔ کنڈے ہٹ ڳیا، کنڈے تھک ڳیا ہٹا ہٹا کے۔ او ول وچھیندا ہے چا جا جا تے، اتوں ݙیہدا راہندا ہے نجھا نجھا کے، ول آپ ہٹیندا ہے چا منہ لکا کے۔ آپ کنڈے وچھائی رکھدا ہے، امتحاناں دیاں بھٹھیاں دے اندر سٹی رکھدا ہے۔ میرے ݙیکھݨ واسطے جو ویکھاں، میرے نال امید تروڑیندا کہ کوئی نہ۔ جیڑھے ویلے رگڑے چھل لیندا بندہ، اللہ توں بغیر ہور کسے نال امیداں نہیں لیندا۔ اللہ فرماندا ہے، ہݨ رنگ چار ݙیساں تیرے اتے، ہݨ چاہے ستا پیا رہسیں تاں وی تیرے ستے دی عبادت لکھی۔ عائشہ صدیقہ آکھیا، یا رسول اللہ، اے ہتھ اتے اڄ تاں مہندی ݙاڈھی رنگ چاڑھیا ہے۔ نبی علیہ السلام فرمایا، عائشہ، پہلوں رگڑے جھلیس تاں رنگ چاڑھیا۔ جے جھپیڑے تے رگڑے نہ چڑھدے تاں تیری تلی تے رنگ۔ اڄ تاں سائیں رات سرمہ پایا ہنے، اڄ تاں اڳے توں ڈھیر مستانی اکھ پئی معلوم ہوندی۔ جیڑھی کالی ہے او حد توں زیادہ، جیڑھی چٹی ہے حد توں زیادہ۔ نبی علیہ السلام فرمایا، عائشہ، اے ساݙا کمال نہیں، اے اصل اللہ پاک نے انج کیتا ہے۔ اے جیڑھا پتھر ہا نا پتھر، اس نوں رگڑیا نے، حالوں بے حال کیتا ڳیا ہے، جیڑھلے سرمے دی شکل بݨیا ہے، مگر کݙاہیں چیں باں نس کیتی، چپ کر کے سہندا رہیا ہے۔ اللہ رنگ لایا جو محمد دی اکھ اچ ٻہݨا نصیب ہو ڳیا۔ مکان ہی اعلیٰ ملدن، وت زمان ہی اعلیٰ ملدا ہے، وت ٹھکاݨا ہی اعلیٰ ملدا ہے، پر شرط اے ہے کہ وجود وچ جتنے مصائب دی بھٹھی آ ونڄے، او سمجھدا ہے کہ کریسی اگر ہٹیسی تاں آپ ہٹیسی، اساں اوندے دروازے توں ہٹدے۔ تے جے تھوڑا جیہا ہک ٹائم ڳاں نہیں ملی تے فائدہ ودھو کروئی چا کے مولوی فتو دے بوہے تے۔ کہ اکھے بادشاہ، اکھے کلہوکی ڳاں پیراں ماری، اکھے ملدی نہیں پئی۔ ڳاں پیراں ماری۔ تے ڳیا اوندے بوہے تے کھلا جیندے بوہے دے اتے کھڑکا کوئی نہیں ٻدھا کھلا۔ ہاں، قربان جائیے، اس واسطے محمد کریم نے ݙسیا ہے، اللہ دے پاک رسول کیݙے سوہݨے لفظاں نال ݙسیا، لوگو، تعویذ کیتا کرو تاں کہیں آکھیا کرو، قل رب اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ اللہ اپݨے رسول نوں آکھیا، توں ہی تعویذ کیتا کر میرا رسول۔ او تعویذ ایہو ہے کہ اے کلمات پڑھے کر، دعا پڑھی کر، جیویں میں قرآن وچ لکھن توں لکھے ہوئے پڑھے کر، جیویں حدیث وچ لکھے ہوئے لکھے ہوئے پڑھے کرو، جیویں اسماء الہیہ ہن انہیں پڑھے کرو، بھاویں کوئی لکھ کے پڑھے تے بھاویں بغیر لکھے دے پڑھے، پڑھ کے دم کرنا، اے ہے تعویذ۔ تے خانے بݨا کے تے گوچے مار کے لکھݨا، لکھݨ والا ہی خبیث تے لوݨ والا ہی خبیث۔ نعرہ تکبیر۔ غیر اللہ نال امید لڳݨ دی اجازت نہیں ݙتی اللہ پاک دے رسول نے۔ لڳے امید تاں اللہ دے کلمیاں نال لڳے۔ آکھو، امید لڳے تاں اللہ دی صفتاں نال، اللہ دے کلمیاں نال، اللہ دی ذات نال، اللہ دے ناواں نال۔ اس واسطے فرمایا ہے، میرے پیغمبر توں وی تعویذ کیتا کر۔ او تعویذ کیڑھا؟ آکھ توں وی، قل رب اعوذ بک، قل رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون۔ اللہ، شیطان دے ساتھیاں تے لشکریاں کولوں میں تیرا تعویذ کرینا، میں تیری پناہ اچ آندا۔ اللہ کریم فرماندا ہے، ایہو تعویذ پڑھنا تیرا کم ہے، اپݨی رحمت دے سائباناں تلے لکا لاوݨا میرا کم ہے۔ خیر بہرحال چھوڑو، چلاں قیامت دے میدان وچ۔ ٹھیک ہے؟ ہݨ کوئی پچھے تیرے کولوں توحید کئی شے تاں کے آکھسیں؟ شاباش۔ میں آکھاں توحید کئی شے؟ جے کوئی پچھے تیرے کولوں جو توحید کئی شے، کے آکھسیں؟ اݙوں تاں اݙوں امید ترٹے نہیں، آکھ۔ اݙوں امید ترٹے نہیں، تے ہور کݙاہیں دے لڳے نہیں۔ توں آپ ایمان نال چا ݙسا، جے اݙوں امید اڄݨ توڑی ہوندی ہووے، بندہ کݙاہیں ہور دی حرکت کریسی؟ حرکت؟ بیماری آپ آکھسی، اے دی اللہ دے نام توں ٹھاہݨ دی شے نہیں، اساں ویندے پئے ہاں، توں ٹھیک تے ٹھیک رہ جا۔ آپ بیماری ہٹ ویسی، اپݨے آپ وچ کیس ہٹ ویسن۔ کیس تھک پوے، مگر تیری امید اللہ نالوں تھکے۔ اے کمال ہے توحید دا۔ اگر اس دے خلاف اے آکھا کہ یار، ویندا پیا، آکھے کیݙے وینا؟ آکھیو ملک فتح دین ݙے وینا۔ کے کرݨ وینا؟ آکھے ڳاں واسطے کوئی تھٻی گھاہ دی گھنݨ وینا۔ آکھے ݙیسی چا؟ آکھے یار مینوں اودے تے امید۔ ایہو کافر ہے جیڑھا آکھے مینوں اس تے امید ہے۔ اے کون ہے؟ ہاں، إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون۔ انج آکھے، مینوں اللہ نال امید ہے جو اوندے دل وچ شفقت ہٹیسی جو مینوں تھٻی گھاہ دی۔ جے اسے تے امید دا ناں لیسی تاں ہور کافر کنوں مل نہیں گھنݨے پوندے۔ اتوں امید ہٹے نہیں، ہور کسے نال لڳے نہیں۔ ہݨ بھاویں ڳاں تیری ملے تے بھاویں نہ ملے، جے ہویوں موحد تاں توں کے آکھسیں؟ میرے اندر اپݨی کئی بے ایمانی ہے، جیڑھی پاروں ڳاں ہی میری ٻاہی ہوئی کھڑی ہے۔ میں اس مالک تے سردار دی بغاوت چھوڑ ݙیواں، ڳاں میری بغاوت چھوڑ ݙے۔ تے توں ایمان نال ݙس، اے جیڑھے ڈھور ڈنگر نے، اللہ کیندے واسطے بݨائے؟ ٻول، ٻول اچی آواز نال۔ ٻول صوفیا، او چھلیا مچھا توں وی ٻول۔ کیندے واسطے بݨائے؟ اللہ واسطے، اللہ دی قدرت واسطے یا بندے دی نفع واسطے؟ جے انسان دے نفع واسطے اللہ نے بݨائے تاں اے ڳاں ملدی کیوں نہیں پئی؟ ݙس، معلوم ہوندا ہے توں خدا دی بغاوت کیتی ہے، تاں حیوان تیری بغاوت وچ آ ڳیا ہے۔ اللہ دی بغاوت توں چھوڑ ݙے، ڳاں چارے تھݨ تیرے حوالے کر ݙے۔ کدے نہیں ہو سکدا کہ بندہ خدا دا باغی نہ بݨے تے حیوان تے ڈھور ڈنگر اوندے باغی بݨن۔ اے باغی بݨدا ہے خود، کیونکہ غیر اللہ تے رکھدا ہے امید۔ اس واسطے اللہ پاک اس نوں شیطان دے حوالے کر ݙیندا۔ چنگا آ، ہݨ پیر فقیہاں دے دروازے تے نہ بھڄائیں تاں میں محمد دا خدا ہاں۔ کݙاہیں شودے نوں جن چڑھے ودے ہوندے، آپے سانوں جن پا ݙیندے۔ جے جناں دا پیچھا پھڑ کے چیر نہ کھتائے تاں جو مرضی کرے۔ کسے جن نوں بلا، پیشاب دے، موحد دے پیشاب دے نیڑے نہیں آ سکدا۔ ہووے امید ہک اللہ تے، جن وی تے کوئی رشتہ ݙتا ہے جو آوے مسلمان ݙکھائے۔ جب تک بے ایمانی نہ چھڑیسی ہے، توحید دے دعوے کرݨ والا، او توڑی کدے بھی اللہ پاک اس نوں ذلت تے خواری کولوں آزاد نہیں کرے گا۔ توں اڄ وعدہ چا کر، اللہ مردا مر ویساں، تیرے بغیر امید ہور کسے نال لیساں نہیں۔ پھر دیکھ انقلاب پیدا ہوندا ہے کائنات وچ۔ اے تاں لتاندی وی آکھ لڳا، اے بابا کھمے شاہ، ذرا سر اتے چا کے ویکھیں نا، میں سکدا تو آیا کھلا تیرے پھراندیاں دے پاسے۔ فرشتے آہدن، خدا دی لعنت پوی، جے تیرا ڳچی چا کے ویکھݨ دا ہوندا تاں وسدے جہان نوں چھوڑ کے ادھر تیرے منہ پیشاب کرݨ آیا۔ مسلمان نے کھائے۔ جب تک بے ایمانی نہ چھڑیسی توحید دے دعوے کرݨ والا، او توڑی کدے بھی اللہ پاک اس نوں ذلت تے خواری کولوں آزاد نہیں کرے گا۔ توں اڄ وعدہ چا کر، اللہ مردا مر ویساں، تیرے بغیر امید ہور کسے نال لیساں نہیں۔ پھر دیکھ انقلاب پیدا ہوندا ہے کائنات اچ کہ نہیں۔ اے تاں لتاندی دی روح آکھݨ لڳا، اے بابا گھمے شاہ، ذرا سر اتے چا کے ویکھیں نا، میں فٹ دا تے آیا کھڑا تیرے پھراندی والے پاسے۔ فرشتے آہدن، خدا دی لعنت پوی، جے تیرا ڳچی چا کے ویکھݨ دا ہوندا تاں وسدے جہان نوں چھوڑ کے ادھر تیرے منہ پیشاب کرݨ آیا۔ اے تے اپݨے یتیم ٻچے روندے بھکھے ڳلیاں چ سائے ڳئے۔ انہاں دے سر تے ہتھ پھیرݨ والا کوئی نہیں۔ تیرے منہ تے ڳچا کیویں رگڑیسی؟ او میاں، او جیندیاں دا جہان ہوندا ہے تے مویاں دا گستان ہوندا ہے۔ کئی سمجھ آندی پئی؟ اے ملا آندا ہے پکی ݙاڑھی نال۔ کھلو کے کیا آہدا، میں قرآن سر تے رکھی کھڑا، مردے سنگدے نہیں۔ اڳوں ٻیٹھا ہوندا ہے کوٹھر دین۔ اے آہدا، ہاں یار، چٹی ݙاڑھی نال ہے، کون کھڑا؟ حالانکہ تینوں پتہ ہونا چاہیے، چٹی ݙاڑھی والا جیڑھا قرآن تے سر تے رکھی کھڑا ہووے، قرآن سر تے رکھݨ والے چور ہوندے نے، کݙاہیں دین دے مور نہیں ہوندے۔ قرآن پڑھیوݨ واسطے آیا کہ سر تے چویوݨ واسطے آیا؟ جیڑھا سر تے چا کے کھلا ڳئے، سمجھ اس دے نال دا کافر بے ایمان ہور کوئی نہیں۔ بھاویں چٹی ݙاڑھی والا تے بھاویں کالی ݙاڑھی والا، مومن او ہے جیڑھا محمد دے طریقے دے مطابق قرآن پڑھ کے مسئلہ دسے۔ نعرہ تکبیر، شان رسالت، جمعیت اشاعت التوحید۔ سنت دا نام ہی نہیں۔ چلو، نہ کریں او بندہ امید ادوں ٹٹے نہیں ہور کسے پاسے۔ جیویں جیویں مصیبتاں ودھدیاں ویندیاں، ایوب علیہ السلام پیغمبر دیاں ٹرݨ پھرݨ کولوں عاجز، کس کولوں؟ 18 پتر ڄمے ڄمائے، پلے پوسے، رات نوں ٹھیک ٹھاک ستے، صبح سویرے اٹھیندا ہے تاں 18 دے 18 پتر ختم۔ 4000 ٻکریاں تے بھیݙاں دا ریوڑ اے۔ رات نوں چنڳے بھلے، صبح سویرے اٹھیندن تاں مگر قرآن پڑھ، حدیث پڑھ، تاریخ پڑھ، سارا کجھ تینوں لبھسی، مگر حضرت ایوب دے منہ وچوں ہائے ہائے نکلدے تینوں نہ لبھسی۔ کیوں؟ اس نوں پتہ ہے، کنڈے تھک ڳیاں ہٹا ہٹا کے، او ول وچھیندا ہے چا جا جا کے۔ اتوں ݙیہدا رہندا ہے نجھا نجھا کے، ول آپ ہٹیندا ہے چا منہ لکا کے۔ پہلے کنڈے وچھا چھڑیندا ہے، جیڑھے ویلے ویہندا ہے جو بندہ ہݨ شودا تھکا کھلا ہے، چپ کر کے آپے کنڈے ہٹا کے بندے نوں بہار تے خوشیاں وکھا ݙیندا ہے۔ ایوب علیہ السلام صبح سویرے اٹھن، اتھے درد ہویا ہے جوڑاں دے وچ، جتھے جتھے جوڑ وجود پاک دا درد ہویا ہے، ٹرݨ توں عاجز، تبلیغ کرݨ توں عاجز، ٻولݨ توں عاجز، حتیٰ کہ مشہوری ہو ڳئی تے انہاں کیا کیا، اعتراہ بعض آلہتنا بسوء۔ ہاں، ہݨ ساݙے پیراں نوں پتہ لڳا ہے تے کاوڑے نے، ہݨ ساݙے بزرگاں تے گرو گھنٹالاں نوں کاوڑ لڳی ہے۔ اے جو وہابی بݨیا ودا، نہ یارہیاں دا قائل، نہ ٻارہیاں دا، نہ چھوٹی یارہویں شریف دا، نہ وݙی یارہویں شریف دا، نہ ریوڑیاں ونڈیندا جے حضرت دے ناں دیاں، نہ تلوڑیاں، نہ کڑاکے، نہ تھگڑی، نہ ٹاکی تے نہ پھلی، نہ ننگ، نہ دھڑنگ، نہ ملنگ، نہ لفنگ، نہ میلے، نہ کچھیلے، نہ بوہیلے، نہ روہیلے، نہ مخدوم تے نہ ڈوم، نہ کوئی مولے، نہ کوئی کل۔ کجھ وی نہیں ݙیوݨ ݙیندا غیر دے ناں تے۔ اے ایویں جو وہابی دا وہابی ودا، ہݨ پتہ لڳا ساݙے بزرگاں نوں، ہݨ ویکھ لائے لت وی نہیں ہلاوݨ پئے ݙیندے۔ ڳلی ڳلی دے اندر مشہوری ہو ڳئی، رحمت بی بی حضرت ایوب علیہ السلام دی گھر والی پیکے بوہے تے ڳئی ہے، اڳوں پیکے آہدے چھوڑ ݙے اس نوں، نہیں تاں توں کݙاہیں رگڑی ویسیں۔ اڳوں مائی رحمت آہدی، جیڑھے پاسے اوہدا راہ ہے، اوہدا ہی میرا راہ وی نال ہے۔ میں جے سکھاں دے وچ نہیں چھوڑیا ایوب نوں، ݙکھ وی رل کے نبھیساں۔ میں پیکیاں نوں چھوڑ سڳدی ہاں، پر اپݨے مظلوم پیغمبر دا ساتھ کدے چھوڑݨ واسطے تیار کوئی۔ اپݨے کندھیاں تے چایس، موڈھیاں تے چا کے جیڑھے ویلے شہر والے آکھیا ہے جو اے مرض دے پھیلݨ دا خطرہ ہے، وت اینوں کڈھ کے لے ونڄ کݙاہیں۔ ہائے، وت وچھیندا چا جا جا تے۔ ہݨ شہر چ کتیندا پیا۔ حضرت ایوب نوں پک کے جو کتاوݨ والا کون ہے؟ بھلیکھا کوئی نہیں۔ اونوں پک کے ہݨ مہندی نوں رگڑا چڑھسی تے رنگ تاں لیاسی۔ تے نالے دنیا نوں وکھیندا پیا، ویکھ لو، میں پاسے پرتݨ دی وی طاقت نہیں ݙتی، پر تاں وی میرے نال امید اوہدی کھٹی۔ واہ مجال ہے جے کہیں تویت تے لکھیا ہووے۔ واہ مجال ہے کہیں دی ہاڑا تے تروہی تے محابا تے طفیل تے وصیلہ ݙتا ہووے۔ واہ مجال ہے جے کہیں بزرگ نوں سݙیا ہووے۔ اللہ فرماندا ہے، نعم العبد انا وجدناہ صابرا۔ وݙے وݙے صبر والے بندے ݙٹھے سے، پر میرے ایوب جیہا صابری بندہ کوئی نہ۔ وݙے وݙے ݙٹھے، بڑے بڑے صابری بندے بݨائے، مگر میرے ایوب جیہا صابری، گھٹ بھر کے، کوڑی گھٹی بھر کے پچاوݨ والا مصیبت نوں، واقعی میرے ایوب جیہا ہور۔ تے اے ودا کرے لڳا، یار، ہتھ اڳاں مریندے آں تے پوندا۔ اللہ فرماندا، اچھا، رولا رولا نہ پے۔ ٹپے ٹپے تے خدا دی شکایت ودا کرے، میں نامراد ذلیل ہاں۔ جنگل دا سور تے چپ کر کے ودا جیڑھا کجھ اللہ پیا ݙیندا، توں انسان ہو کے اللہ دی شکایت ودا کرے۔ آہدا، یار، ہتھ مریندا اڳاں تے پوندا پچھے آں، پیر جی، 30 سال ہے ساݙی کلہوٹی توں داݨے کھلی کھلی تے نکل ویندے۔ کوئی اللہ اللہ کر ݙیندے ہا تے کوئی معلوم ہوندا ہے، خدا دا اے کجھ نہیں لڳدا۔ تیرے ایمان لیاوݨ دا فائدہ کیڑھا ہے جے توں وت ٹر کے کہیں نوں ونڄ کے میں اللہ اللہ کر کے ݙے؟ تیرے خدا بݨے دا کیا فائدہ ہے؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے دا کیا فائدہ ہے؟ او اڳوں کے لکھ کے ݙیندا ہے؟ یا جبریل، یا میکائیل، یا اسرافیل، یا ابلیس۔ اے آکھے، لے ونڄ مٹانی دے جوتے تے ٹھوکے تے مکالا تیرا ہو ڳئی۔ اے اللہ اللہ پیا ہو کے۔ اگر وی تینوں حیا نہیں آندا کہ توں آکھیں میں مسلمان ہاں تے کلمہ پڑھݨ والا ہاں، نہ توں توحید دی لاج رکھی، نہ سنت دی لاج رکھی۔ اللہ اللہ لاج انج رکھیندی ہے، گھر تباہ ہو ڳیا ہے، پتر مر ڳئے، مال ختم ہو ڳیا ہے، گھر ختم ہو ڳیا ہے، وطن ختم ہو ڳیا ہے، جنگل وچ ڳیا ٻیٹھا ہے۔ وت وی شکایت دا لفظ خدا دا منہ وچوں نہیں پیا نکلدا۔ اے ودا بھڄدا ہے۔ ہݨ توں انج کریسیں کہ نہیں؟ او ٻول۔ آہدا نہیں۔ توں آکھ میں انج صبر کریساں۔ تے اے تینوں ݙساں، جے توں صبر دا ارادہ کیتا، مصیبتاں ہک واری جھوٹ کریسیں۔ مگر اللہ او کجھ پھاڑ چویسی جیڑھا کجھ توں چا سڳدا ہے۔ اللہ پاک آکھا ٻیٹھیاں امید تے، کݙاہیں اے ݙنڈے اتے ہی نہ سر تے ٹھوک ہوندا۔